زانے نا؟ اے دومی مستر شہرے، ادا کاروبار، ادا بازیں چیز ہستاں۔ بایدیں کہ بجلی 24 گھنٹہ بوتینے۔ ہیلو جی، السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سب شما وش بات، نوکیں روچ ءُ دگہ نوکیں ولاگ ءِ تہا من شما را وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگر تنیگہ تک شما منی چینل سبسکرائب نہ کتگ گڑا الم سجین پیسر چینل ءَ ضرور سبسکرائب بکن اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ءَ بجنیں۔ انو فی الحال ہمیشہ ما وتی نوکیں نیو روم ءَ چارگا، پرچا کہ صبح سرا کہ وہدے درآیگا باں ادا چہ نا، نو ما چاراں بر روم ءَ چے چے کار بوتا، پرچا کہ مستری بھروسہ نہ، بلکیں نا بیئے اے کارا بکنت، کار اسٹارٹ بکن۔ واسطہ ما روکاں ہمے روم ءَ چکر چکرے جناں۔ گرم یار سخت باز بری چیا۔ انو فی الحال ہمیشہ ما چارے تو تھی روم ءَ، شمارا ہم روم ٹور دیگاں، پشت بیک گراؤنڈ شما گندگا تے روم ٹور منی چلگا ایں۔ گڑا چینل ءَ ضرور سبسکرائب بکنیں اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ءَ بجنیں اور ولاگ انجوائے کنگا بیں۔ دو روچ ءَ دکان ءِ لین است اتاں، ماشاءاللہ شر شر شوق شوق اتاں۔ نوں مرچی ہمیشی صبح سر اتکگاں، چو گرمی، انچو گرمی، من وتی سر وت بزگ بیاں بچا۔ اف۔ یا اللہ، تو مئے سر چیا اے وڑ ظلم کنے؟ مارا اے وڑ چیا انچو ایگزام گرے؟ ما یار نزان چون بکنے، گرم چی حساب بیال نہ چہ منی گیت پٹگاں۔ افسوس، بلے خیر چون کنے؟ گرمی تو کم شری ہستیں۔ بجلیانی مسئلہ چون حل ہوگا؟ بجلی مسئلہ ہمیشہ بجلی بجلی مسئلہ چی ہم بلے؟ بجلی ہمیشہ مطلب یہ نہ دا۔ چی وجہ چی نہ دا؟ چی بہانہ کن؟ بہانہ اس کا بھائی۔ تو بجلی بل نہ دیگا ہے؟ میں دیگا بالکل۔ بجلی بل دیگا چیز دیگا، بلے انگا بجلی نہ دا۔ انگا نہ دا۔ باید احتجاج بہ بی ایشی واسطہ۔ او نا۔ تربت بلوچستان ءِ دومی مستریں شہرے۔ زانے نا؟ اے دومی مستریں شہرے، ادا کاروبار، ادا بازیں چیز ہستاں۔ بایدیں کہ بجلی 24 گھنٹہ بوتینے۔ تئی بلنگ بوگاں، تئی بل دیگ بوگاں، چیز دیگ بوگاں۔ بایدیں کہ سجیں بدیاں۔ دل بکنت، اے سی و پنکھا و فریج۔ سوچیت ایشاں۔ سوچیت، باید اے چیزا کنٹرول بکنت۔ آو۔ ہر یکے ڈائریکٹ مارے کستاں ایشاں دوب بکنت۔ دوب بکنت۔ ما ایشانی بنائیں گوں، گونیں گوں۔ آو۔ ہما کہ بجلی بل دیگاں، آ بیچارگ بزگ، آ کہ ڈائریکٹ والا آنی تماشا۔ آ تماشا۔ ہزاروں نہ دیاں۔ آ بل جمع نہ کرے، پر تو جمع کر، تیسرا جنتے ڈبل۔ آو۔ آ تو جمع کرے گا، آنی زارا تیسرا جنتے۔ آو۔ یہ چیز بالکل ہے۔ بارے چیا چوش کن؟ یار لہتے روچ بھی مارا یکے ہمے بجلی ءَ ذلیل و بزگ و کوار کتا، بلے خیر انو منی موبائل بھی چارج مان نے، من وتی ولاگ ءَ لمبا چوڑا نہ کناں۔ مرچی ولاگ ءَ چمدا چہ مکناں اینڈ، ولاگ ءَ لائک بکنے، کمنٹ بکنے اینڈ ولاگ ءَ زیادہ سے زیادہ شیئر بکنے اور چینل ءَ ضرور سبسکرائب بکنے۔ ملن ما شما جلدی نیکسٹ ویڈیو توکا۔ Thank you so much for watching this video. اللہ حافظ۔ بائے۔